المراتب، ها الواد اللي فات، دمار شامل. واش هادشي فات من هنا الواد؟ هاد الديور، هاد الكوارع، البيار تردمو. خليفة الله، هذا واخا بالسيمة ولا خو هذا حتى هي كان يجي تفحط ليس له غير التراب ولا ريحة الجيفة. كاين هنا كوري. الله يخلف الشقاء. نقيد ما تبقى من فلاح العجب ومن أراضي العجب. فلاحو العجب ومنطقة العجب يستغيثون. كل نهار كيزيد واد العرجة يأكل من التراب المغربي ويلحق أضرار جسيمة بالفلاح. الفلاح هذا خدمو من عرق جبينه، ما كانش يستافد من الخط الأخضر. العمل كان عشوائي، ما نقولوش عشوائي ولكن ما لحقوش. ما كان اللي شاف فيهم. نطلب من السلطات تحمل مسؤوليتها. نحن مواطنون مغاربة كنخدمو في كل شبر في الوطن في الأخير نقطة، ولكن نقيد ما تبقى من التراب الوطني. صورة حية لما يعانيه الفلاح بمنطقة العاصمة. هذه استغاثة قبل ما توقع الفاس في الراس، نوليو الواد يطرطق من هنا، نوليو ممنوعين نوصلوا للنخيل ديالنا اللي دابا كنوصلوا ليه. ها نتوما عارفين خدامين، ما عندناش اشكال. اللهم اشهد، اللهم اني قبلت، اللهم اشهد، اللهم اني بلغت. كاين ما يدار ممكن. ها انتم شوف السيارة تاع العساكر هادي، هذاك جبت تاع الجزائر غادي ويا بيا، بقى تشوف تمشى من هنا. اييه كيفاش جا الجبل وهاد العرجة. شوف النخيل اللي من الواد ليه، كل كنا كنوصلو ليه ما كان يحدنا حد، ولكن الواد كيدفعنا. الواد ملي كيبدل مجرد كيجي لهنا صافي كنولو حنا ممنوعين من النخيل ديالنا. الواد كان وراء هذيك الزرابه، وراء داك النخيل بالليل تما الاصل ديالو ماشي. وهاد السنة هذا غتكون سنة مطيره ان شاء الله، بشائر الخير كاينه، ولكن لا جهد الا جهد الله. البراج عمر كان ينقص عاد شوية، دابا النقطة اللي كتجي غادي يجي العزل. جاب الله ربي لطف. هاد الشتا تاع البارح بالليل ما جاتش قوية كيما المنطقة تاع بلاطو، والله جا داك الماء لهنا الا مشات صافي غادي يوليو الوادي يطرق من هنا، كلهم الضيعات هادو معزولين.